后边当工，包帮的活计，当帮的农活工，木帮的干工，木帮的上山工，马帮的扒水。ਪ੍ਰੇਜ਼ਾ ਤਾ ਬੰਦੇ ਉਮਾ ਬੰਦੇ ਦਾ ਖਲਕ ਪਤਾ ਨਹੀਂ ਦੀ ਰਿਆਂ ਦਾ ਪਡੰਗ ਰਿਆਂ ਦੀ ਵਰਕਾ ਡੰਗ ਹਾਂ ਰੜੀ ਮਨਿਸਟਰ ਸਾਹਿਬ ਆ ਗਏ ਦਾ ਅਗਨਾਨਾ ਦੇ ਚਦਨਨ ਨ ਪਿੰਜ਼ਲ ਸਕਾਲ ਮਖਕੇ ਬੇ ਪਪਰਦੋ ਜਲਸੋ ਕੇ ਚਗੇ ਵਾਲੇ او اس خپل الیکشن گٹلے منسٹر دے نو رازے چیو گورو چی دے سنگ ڈنگ گئی انسپیکٹر میں لاؤ شو او لمبا وزنو والا گیر کا زدہ او جلسے نا واپس رازم بیاورتا دا مرچکو لگے کم جرم کے روان کر دے کاکا جی دفا خانہ خراب دفا 300 لمبل اور دفا 300 ڈنگ زما غیرت مند رونو نانا مونگ نا دے دا پارا را گوخت دے چیزا مونگ مسئلے حل کی او زمونگ دا کلی ٹول کارونو کی مونگ کارونو تا نیو ازگار زمونگ خوبا زائیو میشن دے چاچے با نانا پس ایوازو نا کول سرو نا باتے پرے کوما او چاچے سرو نا پرے کئیں ولی پا ما باندے درب والا آل دی سا بے غیرتا دے خلکو مالا اوٹ را کردے دے سرو نا سرے خو کسا ختمی گی دا غریبانان باول سر انزو ما پا خپل با مڑشی دیو سر ما وعده کرده و دا رسول خپل کپسولی چه بیا اوٹ نرا کئی دا کلی خلکو دا یوا خبره می واوره ما تا سر وعده کرده و چه سر من بدن پا ولاد و باسم بغیر دا دی بابانا که مخ که چا کارو نکڑی نو زبه مکم اوز ما سر اٹیم نیشتا تانه تا زم انسپیکٹر چاپه والی دی بیا بگورو ڈیر خان دے ٹولو تا دا مرچکو لگیو کا بیادا سے ہو کا چے دا ٹول تتا ہو خے جاؤ پانسی ہے کا دا او درے پیرے پانسی کا